مصطفیٰ آلی جا تے۔ میرے امام دی ہک دھی ہے، جیندا ناں حضرت بی بی سکینہ ہے، جیندی عمر 4 سال وی لکھی نے، جیندی عمر 5 سال وی لکھی ہے، کئی نے 7 سال وی لکھی ہے، کئی نے 6 سال وی لکھی ہے۔ حضرت معصوم سکینہ پاک گھوڑے دے سنڳاں تے ہتھ رکھیا ہویا ہے۔ حضرت امام حسین گھوڑے دی زین توں تلے آئے نے، آ تے اپݨی ٻچی کوں چاتے نے، ہاں دے نال لائے نے، سر دا بوسہ کیتے نے، فرمائے نے، دھی، خیر تاں ہے، خیمے وچوں کیوں آئی؟ فرمائے نے، ابا، کجھ ڳالھیں پچھݨ واسطے آئی ہاں، میکوں انہاں ڳالھیں دا جواب تاں ݙیو۔ میرے امام فرمائے، میری دھی، پچھ، کیا پچھدیں؟ فرمائے نے، ابا، خیمے دے اندر ڳالھیں پیاں تھیندیاں، سکینہ یتیم پئی تھیندی ہے۔ ابا، میکوں اے ݙساؤ، یتیم کیکوں آہدن؟ میرے امام دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ فرمائے نے، دھی، جنہاں دھیاں دے سر توں پیو ماء دا سایہ اٹھ ونڄے، جنہاں دھیاں دے پیو مر ونڄن، جنہاں دھیاں دے پیو دنیا توں ٹر ونڄن، انہاں دھیاں کوں زمانہ یتیم آہدے۔ فرمائے نے، ابا جی، بقول تہاݙی زبان دے، جنہاں دھیاں دے پیو مر ونڄن، انہاں دھیاں کوں تے یتیم آہدن۔ جیڑھی دھی سکینہ دا بھرا علی اکبر وی شہید تھی ڳیا ہوئے، بھرا علی اصغر وی شہید تھی ڳیا ہوئے، چاچا غازی عباس وی شہید تھی ڳیا ہوئے، بھائی قاسم وی شہید تھی ڳیا ہوئے، جیڑھی دھی دا پورا کنبہ شہید تھی ڳیا ہوئے، او دھی کوں زمانہ کیا آہدے؟ میرے امام دی دھاں نکل ڳئی ہے۔ فرمائے نے، او میری دھی، میرا کلیجہ زخمی ہے، میرا ہاں زخمی ہے۔ صبح دا سورج طلوع تھئے، لاشاں چیندا رہیا، ہتھ دے نال اپݨے ٻچے کوں دفنیندا رہیا۔ فرمائے نے، او میری دھی، میرا کلیجہ برداشت نہیں کر سڳدا۔ ایک جملے نہ الا، تیرے بابے حسین دا کلیجہ پھٹ ویسی۔ حال سݨا، خیمے کولوں ٻاہر کیوں آئی؟ فرمائے نے، ابا، اپݨی مرضی نال نہیں آئی۔ ݙیکھو، سامݨے خیمے دے اندر پھپھی زینب پردہ کر تے کھڑی ہے۔ میکوں آہدی، ونڄ اپݨے ابے حسین کول پچھ آ، تیکوں ابے دے نال پیار ہے، تیرے ابے کوں تیرے نال پیار ہے، ونڄ اپݨے ابے حسین کول پچھ تے آ، جتھے تساں ویندے پئے ہو، ایݙے علی اکبر ڳئے واپس نہیں آیا، علی اصغر ڳئے واپس نہیں آیا، قاسم ڳئے واپس نہیں آیا، جعفر ڳئے واپس نہیں آیا، غازی ڳئے واپس نہیں آیا، جیڑھا وی ڳئے واپس نہیں آیا۔ تساں وی ہوں میدان تے ویندے پئے وے، ہݨ واپس ولسو یا کائنا؟ میرے امام نے اپݨی ٻچی کوں ہاں دے نال لا تے آپ خیمے دے دروازے تے فرمائے نے، میری بھیݨ زینب، میری ٻچی کوں سنبھال۔ ایں معصوم دی زبان توں ایسے الفاظ پئے نکلدن، متاں خدا دی رحمت قہاریت دے اندر تبدیل نہ تھی ونڄے۔ فرمائے نے، میری بھیݨ، ہݨ ہک